Audio Jungle. ሰላም ጥዕና ሃበልና ክቡራት ተኸታተልቲ ኩራዝ ቢዝነስ ሚድያ ንሎማዓንቲ ዝተፈለየ ስለ ናይ ቴክኒካል ኣሟላልዓ ሒዝናልኩም መፂና ኣለና ከም ዝፍለጥ ኣብ ዝሓለፈ ስለ ናይ ጨረታ እንታይነት ምቕራብና ዝፍለጥ እዩ ስለ ቴክኒካል ዶክመንት ፋይናንሻል ዶክመንት ሲፒኦ ዝብሉ ሓፈሻዊ ዝኾነ መግለፂ መሃብና ዝፍለጥ እዩ ሎሚ ድማ ቴክኒካል ከመይ ንመልእ ዝብል እንታይነት ናይ ቴክኒካል ክንርኢና እዚ ኣብዚ እንታይ ኢና ንገብር ናብ ዴስክቶፕ ቀጥታ ተኺድና ዴስክቶፕ እዚ ንኣብነት ኣውፂኦምዎ እኒአው ብራንድ ኤንድ ሞዴሎም ኣጋጣሚ እዚኦም ባዕሎም ዴል ኣውቶፕሌክስ 39 ብራንድና ሞዴል ጠቂሶም እኒአው ስለዚ ባዕላ እታ 39 ኮምፒተር ተሃልያትና ኦኬ ሕድሕድ ኮስቸ ጌርና ንድሕሪ ኣማሊእና ኩሉ ኣማሊኡ ኢና ነእቲ ኣለና ማለት እዩ or equivalent ይብሉ equivalent ማለት ማዓረ ወይ ምስታ ሶም ጠቂሶምዋ ዘሎ ሞዴል ማዓረ ወይ ድማ ካብኣ ንላዕሊ ክኾን ክኽእል ኣለዎ ማለት እዩ ስለዚ ምስኣ ማዓረ እንተኮይኑ ዝኾነ እንተኮይኑ ፅቡቅ እዚ ኮይኑ ግን እታ ናይ ባዕልና ነቕርባ ሞዴል ሕድሕድ ክንጠቀስ እኒአና ንኣብነት 3.2 ጊጋሃርትዝ ፕሮሰሰር ይብሎ ንሕና ግን ዘለና 3.1 ተኮይኑ 3.1 ኢልና ክንጠቕሳ እኒአና እዚኣ كم المرام يبلنا له 16 جيبي يبلنا له تانحنا زلتنا كن 8 جيبي تخوينا 8 جيبي خلالنا 16 جيبي تخوينا سوقنا له 8 جيبي خوينا كن 8 جيبي تخوينا نيبعلنا 8 جيبي إننا أنقلت هنا هارد ديسك كم 1 تيرا بايت يقولوا 1 تيرا بايت 2 تيرا بايت كنا 2 تيرا بايت 500 جيبي تخوينا 500 جيبي لنا خلالنا كذي خوينا 1 تيرا بايت كنا كن سوقنا له مالته إن أولي لاين باي لاين مستنحنا نقرأ موديل ماش تقبر ده أي تقبر نحن يتقبر تكوينا كن تاني وعلنا موديل تقيسنا هنا تنهينا إذا خوينا كن أبدا حر أنا أعرف كلنا مكر خارن نوكل خالع تعطن كن أتسلم خل أو specification line by line شكل نقبر كن كنهينا مالتي سلزي وزي لو ما عنترينا نينا أبدا كتسأل ما تاين عنري حنتي كمبيوتر لابتوب ويدما زخنا عرحة تي في وتكون إني عرحة specification مزيوم كميجرنا على الإنترنت search جيرنا براندنا موديلان فلتا زبل دما أبقى تسالي كنرينا إذن لكم نكرمنا كسب أبقى تسالي سلام دحين كنيو